غير شرعي هنا ولا في l'étranger، ثورتنا مكملينها في برلين ولا Alger. فهمونا قاع الجناس هذا ال système ما يفهم شي، فهمونا قاع الجناس هذا ال système ما يفهم شي. اليوم توحدنا يا عصابة الفتنة، قبيلي عربي شاوي ما يهمنيش انا جزائري. امنيتي الحرية والدولة المدنية، امنيتي الحرية والدولة المدنية. رئيس غير شرعي هنا ولا في l'étranger، ثورتنا مكملينها في برلين ولا Alger. فهمونا قاع الجناس هذا ال système ما يفهم شي، فهمونا قاع الجناس هذا ال système ما يفهم شي. اليوم توحدنا يا عصابة الفتنة، قبيلي عربي شاوي ما يهمنيش انا جزائري. امنيتي الحرية والدولة المدنية، امنيتي الحرية والدولة المدنية. أوه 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 أوه. تحيا الجزائر.